السلام علیکم دوستو، میں ہاں محمد اعظم، تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو پنجاب دی دھرتی۔ دوستو، کیا حال چال ہن؟ طبیعت، صحت، مزاج ٹھیک ہن؟ دوستو، اڄ اساں اپݨے علاقے دے وچ ہیں پئے۔ ساݙا علاقہ ہے تھل، چوبارہ دی سرزمین تے ہیں، ڈسٹرکٹ لیہ دے وچ موجود ہیں پئے اساں۔ تے میݙے نال ایں ٹائم میݙے ٻہوں ہی اچھے دوست مظہر بھائی ہن پئے۔ مظہر بھائی، سلام کریسو۔ مظہر بھائی ٻہوں مطلب ویل ایجوکیٹڈ پرسن ہن پئے، ایم اے اردو انہاں کیتا ہوئے تے اے جاب لیس ہن پئے، اللہ تعالیٰ انہاں کوں جاب وی ݙیسی اچھی جئی۔ تے اساں ایں ٹائم ہیں پئے، ہک ٹورنامنٹ تھیندا پئے، اوندے وچ کھڑے ہیں۔ تے ٹورنامنٹ دا ناں ہے ٹی پی ایل، یعنی تھل پریمیئر لیگ۔ تے اے تھل دے وچ مطلب بچے کھیݙدے کھڑن، بچے تے نہ آکھ سڳدے، ینگ ترین لوگ ہن، نوجوان ہن۔ تے ٻہوں اچھا ٹورنامنٹ ہے پیا، اساں انجوائے کریندے پئے ہیں۔ اڄ الحمدللہ موسم ٻہوں اچھا ہے پیا۔ اے میݙی بیک سائیڈ تے ݙیکھسو، ہک تاں سورج سامݨے آ ڳئے، اے ݙیہدے پئے ہو پچھاں میچ شروع ہے۔ اساں تھوڑا جیہا میچ توں ایں ٹائم دور ہک ٹیلے دے اتے موجود ہیں تے ݙیہدے پئے ہیں میچ کوں ٹبے دے اتے کھڑ کے۔ ݙیکھو پچھے کھیݙدے پئن۔ اے سامݨے ݙیکھو ٹبے دے اتے لوگ ٻیٹھے وی ہن، شائقین حضرات۔ سامݨے موٹر سائیکل we کھڑے ہن انہاں دے۔ تے اساں وی ݙیہدے کھڑے ہیں، علاقے کوں انجوائے کریندے پئے ہیں ݙیکھ کے۔ علاقہ ٻہوں خوبصورت ہے۔ میݙے بیک they اتے وی تساں منظر ݙیہدے پئے ہو، ساریاں جھاڑیاں درخت ہن پئے تے موسم بڑا یقیناً سہانا ہے۔ اور نال ساݙے ہک روڈ وی چلدا پئے، اے سامݨے روڈ گزردا پئے، ایندے اتے مسافر لوگ سفر وی کریندے پئن۔ تے اساں انجوائے کریندے پئے ہیں، اچھا موسم تے اچھا مطلب شغل ہے پیا۔ لوگاں نے اتھاں ٻہوں محنت کیتی ہوئی ہے۔ انہاں نے ہک باقاعدہ طور تے جیڑھیاں ٹیماں ہن پئیاں، او سیم ٹو سیم مطلب پی ایس ایل دے میچ دے وچ جیویں ساریاں ٹیماں ہوندیاں ہن۔ اور وݙی مزے دی ڳالھ اے ہے کہ انہاں نے نام وی پی ایس ایل دے رکھے ہن، مطلب پشاور زلمی ہے پیا، کوئٹہ گلیڈیٹر ہے پیا، ملتان سلطان اور لاہور قلندر وغیرہ وغیرہ، مطلب جتنیاں وی ٹیماں پی ایس ایل دے وچ موجود ہوندیاں ہن، اونویں انہاں مطلب اپݨیاں ٹیماں تشکیل ݙتیاں ہوئیاں ہن۔ تے ٻہوں مزہ آندا پئے، ٻہوں مطلب اچھے میچ ہن پئے۔ میچ دا چوتھا دن ہے؟ ہاں، میچ دا اڄ چوتھا دن ہے۔ تے میں اڄ مطلب فرسٹ ݙینہہ آیا، میرا کزن ہے پیا، ٹیچر ہے او وی، او میکوں نال گھن کے آیا، ارشاد حسین گجر اوندا ناں ہے پیا۔ تے اوندے نال وی شاید تہاݙا مطلب تعارف گپ شپ کرویسوں، اڄاں او میچ تاں اوندا کائنی، لیکن او ݙیہدا ٻیٹھے، کپتان ہے پیا اپݨی ٹیم دا۔ تے اساں ݙیہدے کھڑے ہیں اڄ تھل دے وچ کرکٹ۔ اے یقیناً دوستو، اے نا جیڑھا ہے پیا کرکٹ دا جنون، میں اکثر علاقے مطلب وزٹ کیتن، میں پہاڑی علاقے اچ ڳیاں تے اتھاں وی پہاڑاں دے درمیان میں کرکٹ دا میچ ضرور ٹورنامنٹ ݙٹھا ہے۔ میں اگر یقیناً کسے مطلب دریا دے کنارے ڳیاں، اتھاں وی کرکٹ دے شائقین حضرات کرکٹ کھیݙدے نظر آئن۔ تے میں اپݨے علاقے تھل دے وچ موجود ہاں، تاں اتھاں وی کرکٹ ہے۔ یقیناً جیڑھے دوست مطلب سٹی لائف گزریندے پئن، شہراں دے وچ رہندے پئن، او تے کرکٹ مطلب باؤنڈریاں دے اندر ݙیہدن۔ انہاں سپیشل مطلب انتظام ہوندن، باؤنڈری ہوندی، کرکٹ ݙیہدن۔ تے بڑا مزہ آ ویندے جس ٹائم اساں تھل دے وچ کرکٹ ݙیہدے ہیں۔ انہاں نے جیڑھی پچ ہے پئی، او مستری کوں بلا کے خود جیڑھا نا سیمنٹ نال بݨوائی ہوندی ہے، باقی ٹوٹل چونکہ ریت ہی ریت ہوندی ہے۔ تے اوندے ݙیکھݨ دا، اتھاں کھیݙݨ دا تے مزہ ہی کجھ ہور ہے۔ تاں اساں اڄ ٻہوں انجوائے کریندے پئے ہیں، کرکٹ کوں ݙیہدے کھڑے ہیں تے نالے تہاکوں وی اے منظر مناظر علاقے دے ݙکھیندے پئے ہیں۔ تے اگر تہاکوں ساݙی اے ویڈیو پسند آسی تاں تساں ساݙا چینل پنجاب دی دھرتی ضرور سبسکرائب کریسو، ساݙی ویڈیو کوں لائک کریسو، کمنٹس کریسو اور کمنٹ دے وچ ساݙی ویڈیو، ساݙے علاقے تے ساݙے لوگاں دے بارے کجھ ضرور لکھسو یا میݙے بارے وی لکھ ݙیسو۔ تاں دوستو، اے تہاݙی محبت، شفقت، مہربانی ہے کہ تساں ساݙی ویڈیو یقیناً ݙیہدے وے، لائک کریندے ہو، تاں ٻہوں ہی مطلب تہاݙا شکریہ ادا کریندے ہیں۔ تے تہاکوں ہݨ ݙکھیندے پئے ہیں کرکٹ۔